بسم الله الرحمن الرحيم. تختی نمبر 6 مشق حرکات و تنوین. همزه زبر ا، با زبر با، ابا. دال الف دو زبر دن، ابدا. وقف ابدا. همزه زبر ا، حا زبر حا، احا. دال دو پیش دن، احد. وقف احد. همزه زبر ا، خا زبر خا، اخا. ذال زبر ذا، اخاذ. وقف اخاذ. همزه زبر ا، ذال زیر ذی، اذی. نون زبرنا، اذینا. وقف أذن. همزة زبر أ، ميم زبر ما، أما. را زبر را، أمر. وقف أمر. همزة زبر أ، نون زبرنا، أنا. وقف أنا. با زبر با، خا زير خي، باخي. لام زبر لا، باخيلا. وقف بخل. با زبر با، را زبر را، بارا. را زبر را، بارارا. تا دو زير تن، بارارات. وقف بارارا. جيم زبر جا، عين زبر ع، جعا. لام زبر لا، جعل. وقف جعل. جيم زبر جا، ميم زبر ما، جمع. عين زبر ع، جمع. وقف جمع.